اوف انا همزي مثلني بيزاخي للي خمزة تقبرنا يمثلني انا سي حرق زي آمنة ايه بقى آمنة يا تيمت اللغني من مقارا يخلن موز أقامي يولي حز خطر الدخاندو حز خامين كاندو وانا عخدا حزمه اوف ليلي شكاب ازي تخد اي مثلا نيرو سلام اي شانالي تخطاتل تامين اخم دحنادكم همي ويعلكم همي يمشخم انا سلام املاقي مسكن ببن اخمو سلامكم بزح ترف الى اللي ينالكم بارخص نزا شانال حدث رغونكم لايك سبسكرايب بمقوار بيتسا يخونو بيتسا دمان برمود لايك نهانا زريتكم او كومنت مومات مبرتاعكم اي فليني سلت قورلين برتاع غني ليك زاويري خبر اللي نولغو نايلوم عنتي تحس ايدا مهم بالمود دا أليكس بيتنا أليكس يوم مالتي بيتسا يو انقدر امونغو أليكسنا ليلي بيتي الفطر للوغون تتات بيتشا كلها تنفلت اغوين انقدر مغنايو نمزخاخر لاكل أليكس نبيتي بروجرام أزجاجي قصروا خملنا برا بيت دما كم دستعتو يعني كم لي خدت كم لترفت كافت بروجرام لي خدت كم لترفت أليكس كم لتسمعو كم لسألة بقى كيت الناقر كيت قارون كيت رولي وصلي ولو كوريو كم لعزاز أو كلها تنفلت أخوين سادمون تمالي كيات تعسكا قدف نقال تعسكا نقري تكبر أنا أخا هيوت كلي نمدحن ناخا هيوت نمدحن لإيه كافت بروجرام تعرفين عخا لإيه تعرفين نحن الناس خالي تعرفات ولو مالتي الناس سون الناس حقا بتجاخي لك قدف النقالي ولا نورو مالتي بيتسا لو ما عنتر مايو عاشا طريق أحزام مزا مالتي بيتسا قدف already ناي من دمسي تيلهم نتر دمسي ناي حوا دمسي already مالتي فلوتي تدمسي إنها تحوا بقدم يمصنا ورا بيوتيوب زرو بناع اليوتيوب وني مزينا تدمسي ناتو دمسي أنا مالتي 100% بتشاخ وانا ولا أمونغولي لنا أليكس لهونا قنص إن مفتر لفترة نجاري مالتي إن أليكس ونيو أي فلتي بقى أمره بمنتاي وانتن لا أول جنهم نمكرد أني قالي سالولت نجار أمنو وبتشا ليلي خمل حسوتو ليلي حما نجار خمل جوارات قلتاتي وآمن إنه مالتي بتركرد آمن إنه نا تركردون بقى نفت بروجرام كي تخدي هو تخي ندحلي تدلي هون قنا على كنا أليكسي وتندحلي تدلي هون قنا فتا بروجرام تخدي أخي أنا نيلي اللي هو تكتب بلاشي ون أي تخلنا اللي هو تكتب بلاش أخي أنا أكل ما خلوه زان خلوه تتنقى غير حقيقة كو فيديو ينورو مالتي بيتسوي ما إنه فويس ينورونا انقرز فيديو زي فويس ماني الأخوة تيلكم لنا على حوا أي الأخوة بعلمت لا أخوة فويسي مالتنا قنا أليكسيو ندعي حنقولوا بجك أسلت مالا بجا بحارق زي للي همز عينت نقر للي خمل لا أخدتو ناي للي إيد خمل اللويو آمنوا اللولو مالتي سا هاموس للولتو آمنوا للي شكاف خندزي تخرخد كاف እንደዚህ በቃ ተጥፍ አይመስለኝ ኖሮ አነሲ አምና ስለላምና በቃ همزي ትገብሪ ይል ነብረ ገለ እሉ የተናዱ ማለት ቤተሰብ ኦ ማይ ጋድ ስጀመር አነ ሊሊ 5 ገብረ ያለ ምንም ማለት ምን ያበቃ ሊልስ ማን ነው ቤት ምን ያብሰብ ተፈራርሐሲ ምን ኮይና እንዴ للي እውነት ለመናገር ወይ ባዕላ ትጋፈጥ ወይ ናፍት ፕሮግራም ከይዳ ትርብሽ ዝታት ይነይራም በሰገራ ከተፈራርሐ ምናምን ልብል ነገር አነ ኦሬዲ እውነት ምንም አይመጸልኝ ማለት ቤተሰብና ቤት ታዩ ሆነ ብላ በቃ ንገልጠው ምንም ግጫይ ለኸጠጠቱ ሴራይ ማለት ይዚ ፍሉጥ ቤተሰብና እሱ ግን አምኑዋን ነው ኦሬዲ أو غزال تعينت قجت يكفتر ناي أليكس نالي ليل زيت رطريو لك الجاجو يوم جنا مالت كجاجو يوم جنا بزحنا كريو بتشا دراما تود وتلنا وركم بيتسا دراما وجراش أي وداي
በነገራችን ላይ ልሊ ዳሊሊ አሌክሲ ማለት እዩ እንታይ ነው በቃ ፍቅሪ ስራሕ ቪድዮ ምስራሕ ገለታት እዚ ካብ ዳዕዎቹ ተትማሩ እንታይ ኖሮ እውነት ለመናገር በጣም ድብር እንዴ በቃ አነ እንዴ ታይም ልኮንሉ ክርደኒ ካለ ማለት እዩ በቃ ድራማ ከድራማ በቃ እስካው ትመልኻት خخخخخ ለጀመርሽ ካሉ ለካ ማለትና ሙናች ነው ሌላ ስራ እኮ አለ ካለ ስራሕ ነው ተሰርሑ ትቀየሩ በቃ ትልወጡ ተደልኩም ካለ ብዙሕ ተሰርሕዎ ነገር አለ ያእኽለና ሕናውን ማለትና ዋላ ድራማ እንኳን ፈለጥና ሲውሽጥና ሲቀጽል ንድድድ ሕርርርር ይብል ማለትና እና እዚ ነገር እዚ በይዛኹም አቋርጽዎ ማለት እዩ ናብ ካለ ህይወትኩም ናይ ሰላማዊ ህይወት ላፍት ኩሉ ግዜ ንፈልጠኩም ብፍቅሪ ብሰሓቅ ብጨዋታኹም ሙጽና ማለት እዩ ሲሕና እናፈቀናና እውነት ከዳዕዎቹ ይትማሪዶኩም ዳዕዎቹ ካን ፈልጠንኩ ብዙሕ ገብርና ዓማውቲ ቁጽርና ነና ግን ሓንቲ ማዕልቲ አነ ሓንቲ ማዕልታዊቱ መጾም ክጨቃጨቁ በፍጹም በቃ በፍጹም የርእዮም ለይፈልጥ ማለትና ሓደ ግዜ እውን ካብኣታቶም መምሃር ጽቡቅ እሞ ተምሃሩ ካብኣታቶም ማለትና ቤተሰብ ሓቀየ ካውለለ በቃ ሓደ ነገርስ ወይ ብቮይስ ወይ ብልኾነ ፈቶ ከዚሲ ቴክኖሎጂያዊ ድማዕበለሉ ሰዓት ወይ ለለ ብቪዲዮ ገለታት ቪዲዮ ካፍቲ አራርም ካጋጣጥምካ ብኤአይ ተቀናውሮ ትኽእል ፎቶ እውን ከምኡ ብኤአይ ገይርካ ተቀናውሮ ትኽእል ድምጽ እውን ሃሙ ማለት እዩ ቤተሰብና በቃ ሰይቲ እንትን ገይራ በወድ ገር ሰይቲ ቃድሓ ለዋላ በወድ ገብራ ክቀናበር ክኽእል ወድ ቃድሑ ብሰይቲ ገር ካለ ክቀናበር ክኽእል ዝታት ገለ እና ከዝታዩ ኣብዚ ሕዚ ዘለናዮ ደረጃ እምነት ምትእምማን ይወሳነ ወሃልቲ ማለት ምክንያቱም ምንም እንዴ ቤተሰብ እንደላይ ተአማመንካ ብዙሕ ሰዓት ቃልኾነ ይኹን አቀናውሩ ይኹን ገለታት ሲያው ሀምዝላ ኮት ገኛዮ ሀምዝላ ግነያው ይኸው ሀምዝሉ ግነያው ገለታት ልኻለሲ በቃ ሀምዝል ካርኢካ በቃ ዝታትና አሻፈረኝ እንደሆይና እዚ በቃ ህይወት ሓዳር ገለ ክብሃል አይኽእል ማለትና ልዕል ማንም እምነት ተቀድም ከዚ አንዛር እዚ ቮይስ ስለልሰምዐ በሓደ ግዜ አሕልፉ ዋን ልል ማለትና ليش ንምንታይ ልዕል ማንም ሰበይት ካእመን ካውለለ ቃጽል ካለ ለዛ ማለት እዩ ሻዛ ሓቅል ምንገራ ኩልቶም አታል ብጽባጽ ብዙሕ ነገር እውን ሞክር አይሐዝለለ ለይኾን በቃ ከይተቃርኒ መሰላ ይኸው አጣቃ همዛ አይነት ነገር ሕዛ መጽአም ንጓኳሲ ከምዚ እንድሕንነት አነ ክሰግድ ይደሊ همዝ ክላይ ይደሊ ያኻል ቦታው ምን ቦታ ሕስ ቦታ ካምጠክ እየ ምናምን ኩዕዞ ካክ ክዳን ካክ ሲጀመር ለዛድና ካል ሓንቲ ዑፍ ማንም ለኻይሊ ዛሲ ምን አኩዩ እና አሌክስ እርኩስ በመጀመሪያ ክብሪ ካሰይትኻ ካገዛኻ ይኹን ማለት እዩ ናደገሰ ሰይት ስለለኸርካ ስለ ህዝብ ክፎቴካ እዩ ህዝቢ ከኽብረካ እዩ ዝነበር ምንም ለይኾን ነገር ኢና ኩራት ቤትውን ቤት ሕልክስቲ ቤት ትርክስቲ ናብ ልብ ክትምለስ ተስፋ ንገብር ዘይናት ኻይናት ነጋውን መዋረድ እዩ ምንም ክብሪ ደይተግኒሉ ነገር እዚ ማለት ነጋ ሓስር ከወድቕ ክተርፊ ነግር ለኽኪ ትፍዛመል ሓሰይ ነጋ ካለት ወሊን ማለት ቤተሰብና ናይ ሎማዕንቲ ቪድዮ እዚ መስል ነውሩ በቃጻል ቪዲዮ እስካብ ንራኸብ እንግዲህ ሰሰናይና ወልኹ ብዘይ ክሳናውተኩም ማለት ክቡራተይ ባይ